سلام دوست. حاضرین گرامی، ملاقات عنعنوی ما و شما در دوره به انجام رسیدن موسم کشتکاری بهاری و آغاز جمع‌آوری محصولات کشاورزی برگزار می‌گردد. ما باید مسئله تأمین نمودن فعالیت استواری ساحه کشاورزی، ثمره‌ناکی آن، بلند برداشتن مدنیت ساده آب و زمین و دیگر ذخیره و امکانات‌های افزایش دادن حجم استحصال محصولات ساحه را بررسی نماییم. زیرا تا شدت گرفتن حالت‌های بحرانی در جهان امروزه از جمله نزاع‌های مختلف منطقوی، تحریم‌های اقتصادی و تجارتی، تغییریابی اقلیم و عاقبت‌های آن از جمله خشکسالی پیهم ما را وادار می‌نماید که برای تاب‌آور گردانیدن اقتصاد تاجیکستان با تأثیر منفی عامل‌های بیرونی و حفظ امنیت آذخواری کشورمان از تمام اقتدار و ذخیره‌های موجوده ثمره‌ناک استفاده بریم. چنین امکانیت‌ها مثلا در ساحه کشاورزی که یکی از منبع‌های اساسی برای نائل شدن به امنیت آذخواری، استحصال اشیاء خام برای کارخانه‌های صنعتی، تأسیس جاهای کاری و هرچه بیشتر با شغل فرا گرفتن اهالی محسوب می‌یابد زیاد می‌باشد. ما را ضرور است که کشت زراعت‌ها و استحصال محصولات کشاورزی را سال به سال زیاد کنیم و بازار استعماری مملکت را در همه فصل‌های سال با آذخواری تأمین نموده وابستگی استحصال کشور را از واردات مواد غذایی منتظم کاهش دهیم. هدف چیست؟ تأمین امنیت آذخواری. هدف چی برای امروز ما هر سال در اینجا با شما ملاقات میکنیم؟ هدف آن است که سال به سال ما کوشش بکردیم و این کاری معمولی هر یک شهروند تاجیکستان و هر یک عائله مثلا کشاورزان یک عنعنه معمولی، یک چیزی عادی کاری هر ساله و هر روزه ما باید باشد که دسترخوان استعمالی خود را با مواد غذایی استحصال وطنی خودی تأمین نماییم. خطرها را دیده ایستادید. اگر خدای ناخواسته، بسیار من در چندین سخنرانی‌ها تاکید کردم که دنیا یعنی انسانیت امروز در دنیا مرحله حساسترین در تاریخ انسانیت روز گذرانیده ایستاده است. حتی از خطرناک از جنگ دوم جهان وزین‌تر، دشوارتر در سر مخ قرار دارد. ما نمیدونیم فقط چه حادثه رو می‌دهد، چی واقع میشه. یک خطرش ما نظر میکنیم که همین حادثه‌های سخت سرزنت همه در فکر امنیت دولت و ملت خود میشن. مخصوصاً صادرات و فروش و تجارتی مواد غذایی و داروواری بسته میشه در مد اول. چون که ما گذراندیم در وضعیت کسری کووید 19 و این شب روزا بعضا حاضر میشد که نگاه میکنیم این دولت بعضا مواد غذایی صادرات را منع میکند. این اشاره بسیار جدی است برای ما شما که آنچه که من گشته برگشته تاکید میکنم این ثمره‌ناک استفاده بردن آب و زمین داریم و امکانیتمون هست. کشتی 3 و 14 گذشته مانده کن. تاکید می‌نمایم که تنها با سعی و تلاش هر یک ساکن مملکت و در نوبت اول رهبران و کارمندان ساحه کشاورزی
хоҷагиҳои деҳқонӣ ва ҳар як оилае ки замини президентию назди ҳавлигӣ дорад, мо метавонем ба яке аз ҳадафҳои стратегияи миллӣ, яъне ҳифзи амнияти озуқаворӣ, дастрасии аҳолӣ ба ғизои хушсифат ва баландбардоштани сатҳи некӯавории мардуми кишвар ноил гардем. барои таъмин намудани фаровонии бозори истеъмолии дохилӣ бо маҳсулоти ниёзи аввал, ташкил кардани захираи кофии он, пешгирӣ кардани болоравии биасоси нархҳо, баромондани фаъолияти муназзами ҳамаи соҳаҳои иқтисоди миллӣ, ҳар як роҳбар ва шахси масъул бояд муносибати ҷиддӣ ва масъулияти баланд зоҳир намояд. бо маром идома додани нақшаҳои созандагию бунёдкорӣ, таъсиси ҷойҳои нави корӣ, ҷалби ҳарчи бештари сармояи ватанию хориҷӣ, истифодаи самараноки манбаъҳои мавҷуда, дарёфти сарчашмаҳои иловагии рушд ва дигар тадбирҳо аз ҷумла вазифаҳои муҳимтарин дар ин самт мебошад. дар 4 моҳи аввали соли 2024 дар кишвар ба маблағи 5 миллиарду 158 миллион сомони маҳсулоти кишоварзӣ истеҳсол гардидааст, ки нисбат ба ҳамин давраи соли гузашта 7,1% зиёд мебошад. албатта ин хуб аст, аммо имкониятҳо барои рушди соҳа ҳол ҳам зиёданд. вилояти Хатлон нисбат ба дигар минтақаҳои мамлакат барои афзоиш додани истеҳсоли маҳсулоти кишоварзӣ имкониятҳои бештар дорад ва кишоварзони вилоят дар шароити ҳассоси ҷаҳони муосир дар ҳифзи амнияти озуқавории кишвар ва таъмин намудани бозори дохилӣ бо маҳсулоти кишоварзӣ бояд беш аз ҳар вақти дигар ҳиссагузор бошад. тибқи маълумот дар моҳҳои январ-апрели соли 2024 кишоварзони вилоят ба маблағи 2 миллиарду 350 миллион сомонӣ маҳсулот истеҳсол карданд, ки нисбат ба ҳамин давраи соли гузашта қариб 8% зиёд мебошад. вале нишондиҳандаи мазкур бо дар назардошти ҳадафҳои гузошташудаи стратегӣ ва имкониятҳои вилоят ҳанӯз қонеъкунанда нест. дар вилоят заминҳои партову холо ҳам зиёд буда, майдони онҳо 16,000 гектар аз ҷумла замини обӣ зиёда аз 14,000 гектарро ташкил медиҳад. дар чунин шароит 18 пойгоҳи обкашӣ фаъолият надорад, ки боиси биёб мондани беш аз 5,000 гектар замин гардидааст. инчунин дар вилояти Суғд 16 ва шаҳри ноҳияти обии ҷумҳурӣ 22 пойгоҳҳои обкашӣ фаъолият накардааст, ки мутаносибан 38,000 гектар ва 33,000 гектар замин бо об таъмин нагардидааст. соли 2023 дар шаҳру ноҳияҳои вилояти Хатлон бинобар корҳои ғайриқаноатбахши хоҷагидорӣ қариб 900 гектар заминҳои корами обӣ аз гардиши кишоварзӣ берун монд. ҳарчанд ки ба ҳолати 17 май дар вилоят дар майдони қариб 200,000 гектар ё 97% дурнамо кишти баҳорӣ анҷом дода шудааст, вале иҷрои дурнамои кишти картошка ҳамагин 80%, полезиҳо 93% ва зироатҳои хӯроки чорво 87%ро ташкил медиҳад. чунин ҳолат дар аксари шаҳру ноҳияҳои тобеи ҷумҳурӣ низ ба назар мерасад. иҷрои дурнамои кишти картошка дар Роғун ҳамагӣ 5%, Варзоб 8%, Файзобод 21%, Рашт 30%, Тоҷикобод 33%, Лаш 58%, Нуробод 45%, Сангвор 55%, Ҳисор 59% ва Рӯдакӣ 70%ро ташкил додааст. ҳамчунин дурнамои кишти пахта дар шаҳру ноҳияҳои Ваҳдат ҳамагӣ 17%, Рӯдакӣ 57%, Шаҳри Нав 60% ва Ҳисор 71% таъмин гардидааст, ки хеле ташвишовар мебошад. инчунин боиси нигаронӣ мебошад, ки истеҳсоли гӯшти парранда дар кишвар дар моҳҳои январи-апрели соли 2024 нисбат ба ҳамин давраи соли гузашта 24% коҳиш ёфта ҳамагӣ 12,2 ҳазор тоннаро ташкил додааст.
از جمله در ولایت خطلان استحصال گوشت پرنده به 2,800 تن برابر گردیده نسبت به همین دوره سال گذشته 1,2,000 تن یا 31% کم شده است. در یک قطار کارخانه‌های پرنده پروری شهر نوای ولایت استحصال تخم نیز کاهش یافته است. در قلمرو ولایت در 3 ماه یکم سال 24 همگی در میدان نو از 1 هکتار خضار نو بنیاد گردیده است. خاطرشان می‌نمایم که سالهای آخر بنابر عامل‌های پیشگویی نشونده بخصوص تغییریابی بی‌سابقه اقلیم و عاقبت‌های ناگوار آن، اینچنین بالاروی نرخ محصولات آذوقه، تأمینات اهالی با مواد غذایی در جهان طرف مشکل گردیده ایستاده است. در کشور ما نیز تیرما و زمستان گذشته کمباریش و آب و هوای بهار امساله نامساعد آمده تأثیر منفی خود را به ساحه‌های مختلف کشور خصوصا به ساحه‌های کشاورزی و انرژتیک رسانید. چنین حالت ما را وادار می‌سازد که در همه سطح‌ها از هر یک عائله سر کرده تا مؤسسه‌های اجتماعی و خواجگی و کارخانه‌های استحصالی و خدمت رسانی سرفکارانه استفاده بردن نیروی برق و آب را در تمام فصل‌های سال تامین نمود. در برابر این رهبران ولایت‌ها و شهر نویا یکجا با خواجگی‌های کشاورزی جهت اجرای دورنمای کشتی زراعت‌ها خصوصاً پخته، کارتوشکا و غله‌دانگی و لوبیاگی‌ها، استفاده ثمرناک زمین و زیاد نمودن میدان کشتی تکراری و بلند برداشتن حاصلناکی زراعت‌ها چاره‌های ضروری اندیش. به این وسیله باید رشد منظم استحصال محصولات کشاورزی برای تأمین بازار استعمالی کشور، ساحه صنعت با اشیاء خام و افزایش صادرات محصولات تأمین کرده شود. به وزارت کشاورزی و رهبران ولایت‌ها شهر نویا سپارش داده می شود که جهت پوره به انجام رسانیدن کشت بهاری زراعت‌ها و اجرای نقشه کشت تکراری تدبیرهای مؤثر اندیشیده مسئله تأمین نمودن خواجگی‌ها را با تخمی اعلی‌صفت، کارتوشکای سبزوات و دیگر نمود زراعت‌ها اینچنین نیروهای معدنی زیر نظارت قطعی قرار دهد. همچنین ضرور است که برای سریع وقت و بی طلب جمع‌آوری نمودن حاصل غله‌دانه چاره‌جویی نموده کشت تکراری بیشتر از حساب کارتوشکا، شالی، مکدام و لوبیاگی‌ها وسیع برآمده شود. برای سال ولایت‌ها و شهر نویای کشور وزارت کشاورزی، کمیته دولتی اداره زمین و گردیزی، اگنتی بهداشت زمین و آبیاری و دیگر وزارت اداره ضرور است که جهت قطعیاً تأمین نمودن اجرای سپارش‌ها وابسته به اصلاح کمبودی‌ها و رشد ساحت چاره‌جویی اندیش نمایند. همچنین ضرور است که به مسائل بهتر نمودن حالت مدیریتی زمین‌ها، با گردش کشاورزی برگردانیدن زمین‌های بیکار خوابیده، از خود کردن زمین‌های نو و با اصول آبیاری قطرگی زیاد نمودن وساحت زمین‌های کشت اعتبار جدی داده شد. طبق معلومات در ماه‌های ینور اپریل سال 2024 از کشور 84,003 تن محصولات کشاورزی با مبلغ بیش از 1 میلیارد سومانی صادرات شده است که نسبت به همین دوره سال گذشته قریب 50% زیاد می‌باشد. از جمله صادرات میوه و سبزوات 40,000 تن را با مبلغ 158 میلیون سومانی تشکیل داده بیش از 30% افزایش یافته است. از این نشان دهنده 32,000 تن با مبلغ 145 میلیون سومانی یا 92% میوه و سبزوات صادرات شده به ولایت سوق راست می‌آید. تا با این روز از ولایت سوق به خارج کشور 11,000 تن میوه خشک و زیاده از 1,000 تن تنها گیلاس و زردآلو صادرات شده است. ولایت خطلان در سمت صادرات میوه سبزوات بخصوص میوه سبزوات بروقتی اقتدار بزرگ دارد، ولی استفاده این امکانیت هنوز به طور کافی برای مانده نشده است. سال گذشته حصه ولایت خطلان در حجم عمومی محصولات کشاورزی کشور 56% را تشکیل داده است، ولی در 4 ماه اول سال جاری
حصه صادرات میوه سبزوات از ولایت همگی 6%. فایز صادرات عمومی میوه سبزوات کشور را تشکیل داده است که چنین وضع اندیشیدنی چاره‌های علاوه‌ای را تقاضا می‌کند. حالا در ولایت 72 سرخانه با اقتدار عمومی نگهداری 27,000 تن محصولات کشاورزی مورد استفاده قرار دارد که برای پوره تامین نمودن احتیاجات بازار استعمالی و صادرات منبعه آن کافی نیست. دایر به بنیاد سرخانه و گرمخانه ها سپارش های دخلدار داده شده بودند ولی اجرای آنها هنوز در سطح ضروری تامین نشده است. از جمله طبق سپارش مجلس حکومت مملکت از 20 ژانویه سال 2022 وزارت کشاورزی وظیفه‌دار شده است که در دوره سالهای 2022-2023 برای بنیاد 3 مرکز اگرولوژیستیکی در شهر دوشنبه و ولایت‌های سواد و ختلان چاره‌جویی نمود ولی سپارش مذکور تا حال اجرا نگردیده است. بار دیگر برابران ولایت‌ها و شهر ناحیه‌ها از جمله ولایت ختلان و شهر ناحیه‌های آن سپارش داده می‌شود که جهت منتظم تامین نمودن بازار داخلی با محصولات با صفت و بلند برداشتن اقتدار صادراتی کشور چاره‌های تأخیرناپذیر است. ضرور است که در همکاری با صاحبکاران وطنی و خارجی دایر به تشکیل کارخانه‌های نو کارکرد محصولات کشاورزی، بندوبست آن و تأسیس مرکزهای لوجستیکی وسعت داده شود. تأکید می‌نمایم که حالت‌های ویرانکنی قانونگذاری زمین در ولایت ختلان حالا هم تشویش‌آور می‌باشد. در نتیجه گذراندن کارهای نظارت دولتی استفاده و حفظ زمین در ولایت تنها در 4 ماه اول سال 2024 1824 حالت ویرانکنی قانونگذاری زمین آشکار گردیده است. رهبران ولایت و شهر ناحیه‌های آن را ضرور است که جهت پیشگیری کردن حالت‌های ویرانکنی قانونگذاری زمین تدبیرهای قطعی را راه اندازی نمایند. باید گفت که با سبب نامساعد آمدن آب و هوا از جمله بارشات زیاد، آمدن سیل، فرآمدن ترمه و یخ جهت اندیشیدن چاره‌های ضروری و پیشگیری کردن عاقبت آفت‌های طبیعی 10 می سال جاری با سروزیر مملکت، رهبران وزارت ادارای دخلدار، رئیسان ولایت‌ها و شهر ناحیه‌ها دستورهای مشخص داده شد. با وجود این در دهه دوم ماه می در نتیجه باریدن باران‌های شدید در بعضی مناطق‌ها آمدن سیل، آبخیزی و سنگریزش رخ داده در برابر رساندن ضرر اقتصادی تلفات جانی نیز به خیر گرفته شد. برابران ولایت‌ها و شهر ناحیه‌ها سپارش داده می‌شود که یکجا با وزارت ادارای داخلات جهت پوره برطرف کردن عاقبت‌های آفت‌های طبیعی و رساندن کمک ضروری و ضرردیدگان تمام چاره‌های ضروری را عملی نماید. اینچنین یکجا با کمیته‌های حفظ محیط زیست، حالت‌های فوق‌العاده و مدافع گرجانی و کمیته دولتی اداره زمین و گیاه‌دزدی همکاری را در سمت آگاهسازی پیشکی اهالی از خطرهای احتمالی اکولوژی و پیشگیری نمودن عاقبت‌های چنین حالت‌ها تقویت داشت. سیردار گیولوژی با استفاده از نتیجه‌های به دست آمده مهندسی و گیولوژی و با این نشان دادن منطقه‌هایی که زیر تاثیر عامل‌های خطرناک طبیعی قرار دارند هرچه زودتر اطلس روندهای اگزوگنی و گیولوژی کشور را تهیه کرده با حکومت مملکت پیشنهاد نمود. چندین حالت‌هایی که در زمان شوروی رخ داد و بعد زمان شوروی در ولایت مختار کوهستان بدخشان، در وادی رشت، دیگر در ناحیه اشت ولایت سواد رخ داده وقتی تعلیه آموزش کرده برآمدند با سبب با عیب آدمان شدگی حوض کردند، پیش دریاچه‌ها را بستند و کسی در وقت بارشات نه از حالت‌های فوق‌العاده نه از حاکمیت‌های محلی این منطقه‌های آسیب پذیر را دیدن نکردند، حالا که وظیفه آنهاست. حاضرین محترم، حالا در ولایت ختلان برای رسیدن به هدف از زراعت‌های ملی و حل مسائل ساحوی 44 لایحه سرمایه‌گذاری دولتی
عملی گردیده ایستاده است که در دایره آنها تا امروز 9.7 میلیارد سامانی افزود کرده شده است. لایه‌های سرمایه‌گذاری برای رشد شاخه‌های معارف، تندرستی، کشاورزی، خواجگی منزلی کمونالی، انرژتیکا، نقلیات، سیاحتی و پیشگیری حادثه‌های فوق‌العاده روانه کرده شده‌اند. کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی رهبریت ولایت ختلان شهر نایه‌های آن و وزارت اداره داخلات وادار کرده می‌شود که برای ثمرناک عملی گردیدن لایه‌های سرمایه‌گذاری بنیاد صفتناک انشاءات پیش‌بینی گردیده، خریداری و استفاده مقصدناک تکنیک و تجهیزات زمانوی پیوسته چاره‌جویی نماید. ضرور است که جلب سرمایه مستقیم خارجی و وطنی در دایره هدف‌های استراتژیکی کشور از جمله صنعتی‌کنی با سرعت، تأسیس جای‌های نوی کاری و لایه‌های در برنامه دولتی سرمایه‌گذاری درج گردیده وسعت داده شد. در 4 ماه سال 2024 به اقتصادیات کشور از جانب تشکیلات‌های قرضی 6.6 میلیارد سامانی قرض داده شده است که 1.5 میلیارد سامانی یا 20% آن به ولایت ختلان رسید. این نشان دهنده حال هم ناکفایه می‌باشد. در این دوره از حجم عمومی قرض داده شده در کشور همگی 17% به ساحه کشاورزی و 9% به ساحه صنعت، از جمله در ولایت ختلان 29% به کشاورزی و 5% به صنعت داده شده است که برای رسیدن به هدف‌های گذاشته شده مطابق نیست. با بانک ملی و دیگر تشکیلات‌های قرضی ضرور است که برای تامین نمودن دسترسی صاحبکاران خرد و میانه و قرض‌های امتیازناک و دراز مهلت مخصوصاً در ساحه‌های صنعت و کشاورزی چاره‌های عملی اندیشند. در ماه ینور اپریل سال 2024 در ولایت ختلان در حجم 3.2 میلیارد سامانی محصولات صنعتی این 3 سال گردیده است که نسبت به همین دوره سال گذشته 6.2% زیاد می باشد، ولی از سرعت رشد این 3 سال محصولات صنعتی کشور 3.3 بند فائزی کم است. تأکید می نمایم که طبق طلبات هدف صنعتی‌کنی با سرعت رشد ساحه صنعت همساله باید نه کم از 20% تامین کرده شد. این 3 سال محصولات صنعتی در شهر نایه‌های همدانی نسبت به همین دوره سال گذشته 66%، یوان 9.4% و نارک 3% کاهش یافته است. در 4 ماه سال جاری در ولایت 22 کارخانه و کارگاه نو تأسیس یافته است که نسبت به همین دوره سال گذشته 41 کارخانه کم میباشد. در شهر نایه‌های وخش، دوستی، قبادیان، عبدالرحمن جامعی، جیهون، پنج، شریتوس، ناصری خسرو، کولاب، همدانی، فرخار، تیمور ملیک، شمس‌الدین شاهین، بلجوان و نارک یگان کارخانه یا کارگاه نو تأسیس داده نشده است. در برابر این از 826 کارخانه صنعتی ولایت در این دوره 21 کارخانه از فعالیت باز مانده است. 22 کارخانه گویا با استفاده دادیم، 21 کارخانه از کار باز مانده است. علاوه بر این در این دوره در ولایت این 3 سال خویش 33%، ریسمانی پختگی 25%، سمنت 17%، گچ سنگ 14%، بتون ساختمانی 12% و محصولات دوزندگی 11% کاهش یافته است. خصوصاً 34% کاهش یافتن این 3 سال لباس مکتبی تشویش آور می‌باشد. در دوره ذکر شده در 15 شهر نایه ولایت از جمله وخش، خراسان، دوستی، جلال‌الدین بلخی، عبدالرحمن جامع، جیهون، یوان، لیوکند، کولاب، مومن‌آباد، شمس‌الدین شاهین، نارک و جوان، همدانی و خاورین لباس مکتبی عموماً این 3 سال نشده است که اندیشیدن چاره‌های فوری را تقاضا می‌نماید. بار دیگر تاکید می‌نمایم که امکانیت‌های استفاده نشده ولایت در سمت رشد صنعت، مخصوصاً صنعت کارکرد نهایت زیادند که جهت پوره استفاده نمودن آنها تشبثکاری راهبران و مسئولان ولایت، شهر نایه‌های آن، وزارت اداره صحوی، جلب سرمایه مستقیم وطنی و خارجی و واردات تکنولوژی‌های پیشقدم ضرور می‌باشد.
با مقامات اجرای حاکمیت دولتی ولایت و شهر نوآیی آن سپارش داده می‌شود که یکجا با وزارت صنعت و تکنولوژی نو سبب‌های برهم خوردن کارخانه‌های صنعتی و دستات ضروری تامین نگردیدن رشد استحصالات محصولات در کارخانه‌های صنعتی را همه‌جانبه آموخته جهت برطرف نمودن کمبودی‌های جای داشته ساحه تدبیرهای تأخیرناپذیر است. تشکیل کارخانه‌های نو استحصالی، تأسیس جایهای کاری نو و زیاد نمودن سرعت رشد استحصال محصولات صنعتی بخصوص در ساحه‌های کارکرد مسائلی میباشند که باید به حل آنها دقت جدی داده شود. تأکید می‌نمایم که تنها با همین راه ما می‌توانیم هدف استراتژی یعنی صنعتی کنانی با سرعت را تامین نماییم. توسط افزایش دادن استحصال محصولات وطنی خصوصا مال‌های عوض کننده واردات ما می‌توانیم بازار داخلی را با محصولات خوش‌صفت و بی‌ضرر تامین نموده پیش راه واردات محصولات پس‌صفت و ضررآور خارجی را گیریم. سال 2023 تنها با حدود گمرکی ولایت چنین مال و محصولات با مبلغ 663 میلیون سامانی وارد شده است که 23% حجم عمومی واردات ولایت را تشکیل می‌دهد. علاوه بر این با بازار استعمالی ولایت این نمود مال و محصولات توسط گذرگاه‌های گمرکی دیگر مناطق کشور در حجم زیاد وارد می‌گردد. تکرار تاکید می‌سازم که برای استحصال چنین مال و محصولات امکانیت‌های وسیع ولایت استفاده نشده ایستاده‌اند. مثلا طلبات بازار استعمالی ولایت به محصولات مکرونی 9000 تن را تشکیل داده. سال 2023 در ولایت همگی 505 تن استحصال شده است که 5.6% طلبات را خانه می‌گیرد. طلبات به صابون در ولایت 14000 تن را تشکیل می‌دهد. ولی سال 2023 در ولایت همگی 16 تن استحصال شده است که طلبات را عموماً خانه نمی‌گرداند. همزمان با این طلبات بازار استعمالی ولایت با محصولات حسیبی بیش از 3000 تن را تشکیل داده. سال 2023 در ولایت همگی 567 تن این نمود محصولات استحصال شده است که 19% طلبات میباشد. حالا که ولایت از لحاظ استحصال گوشت در جمهوری جای اول میگیرد. این چنین طلبات بر روغن رستنی 42000 تن را تشکیل میدهد ولی در سال 2023 استحصال آن در ولایت به 16500 تن رسیده است که همگی 39% طلبات را قانع می‌گردد. نورای مینرالی در یک سال بیش از 110,000 تن میباشد. سال 23 در ولایت 36,500 تن نوری استحصال شده است که 33% طلبات ولایت را تشکیل می‌دهد. سال 2023 تنها با حدود گمرکی ولایت با مبلغ قریب 110 میلیون سومانی 22,000 تن نوری مینرالی وارد کرده شده است. طلبات بازار استعمالی ولایت به گوشت مرغ تقریباً 20,000 تن تشکیل داده. در سال 2023 این نمود محصولات در ولایت 15,000 تن استحصال شده است که 76% طلبات را خانه می‌دهد. طلبات ولایت به مواد دارویی تقریباً 400 میلیون سوم را تشکیل داده. سال 2023 در ولایت این نمود محصولات همگی به مبلغ 12 میلیون سوم استحصال شده است که طلبات را عموماً خانه نمی‌دهد. همچنین قالین، شکلات، کنسروی گوشتی و دیگر محصولاتی که در حجم میلیون‌ها دلار به کشور وارد می‌شود در حدود ولایت عموماً استحصال نمی‌گردد. بنابراین با مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان و شهر نوآیی آن ضرور است که یکجا با وزارت و اداره‌های داخلدار دایر به رشد ساحه صنعت خصوصا صنعت سبک، خوراکواری، ماشینسازی، استحصال مسائل ساختمان و داروواری تدبیرهای عملی اندیشید. اینچنین با مسائل وارد نمودن تکنولوژی معاصر و توسط کارکرد پررای ذخیره‌های اشیاء خام ولایت از جمله کندنی‌های فایده‌ناک، محصولات کشاورزی و رستنی‌های شفابخش افزایش دادن
ҳаҷми истеҳсоли маҳсулоти содиротӣ ва ивазкунандаи воридот эътибори аввалин дараҷа диҳад. бо ин мақсад зарур аст ки вазорати саноат ва технологияҳои нав якҷо бо дигар вазорати идораҳо ва мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти Хатлон ва шаҳру ноҳияҳои он имкониятҳои минтақаҳои озоди иқтисодиро пурра истифода намоянд. инчунин паркҳои технологӣ ва маҷмӯъаҳои саноативу агросаноатиро ташкил ва рушд. баробарони вилоят ва шаҳру ноҳияҳо якҷо бо вазорати молия ва кумитаи андоз ҳамчунин супориш дода мешавад ки ҷиҳати саривақт ва пурра ҷамъоварӣ намудани андозҳо, кам кардани бақияпулии онҳо ва роҳ надодан ба коркарди қарздории музимена тадбирҳои зарурӣ андешад. хотиррасон менамоям ки дар паёми президенти кишвар вазорати идораҳо ва мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатӣ вазифадор гардиданд ки дар 2 соли минбаъда низоми пардохтҳои ғайринақдиро дар ҳамаи соҳаҳо пурра ҷорӣ кунанд. инчунин супориш дода шуд ки ба раванди рақамикунонии соҳаҳои иқтисоди миллӣ ҳамчун масъалаи муҳимтарин дар фаъолияти мақомоти давлатӣ сурат бахшида шуд. зеро гузариш ба низоми пурраи пардохтҳои ғайринақдӣ ва истифодаи технологияҳои рақамӣ дар фаъолияти мақомоти давлатӣ ва соҳаҳои мухталиф метавонад рушди бемайлони иқтисодии кишварро таъмин намояд. гузариш ба ин низом имкон медиҳад ки роҳандозии шаффофияти амалиёти молиявӣ ва пурра ба расмият даровардани муносибатҳои иқтисодӣ, ба маротиб афзудани даромади бюджети давлатӣ, паст кардани хароҷот, баланд бардоштани ҳосилнокии меҳнат, рақобатнокии субъектҳои хоҷагидор ва беҳтар намудани сифати хизматрасониҳо, хусусан хизматрасониҳои давлатӣ таъмин карда шавад. аз ин лиҳоз роҳбарони вилоятҳо ва шаҳру ноҳияҳои мамлакат вазифа доранд ки ҷиҳати таъмини пурра ва саривақтии супоришҳои додашуда тамоми чораҳои заруриро амалӣ намоянд. қобили зикр аст ки дар натиҷаи тадбирҳои аз ҷониби ҳукумати мамлакат амалӣ гардида вазъи муассисаҳои таълимии кишвар беҳтар гардида истодааст. бо вуҷуди ин дар вилояти Хатлон як қатор масъалаҳо аз ҷумла дар сатҳи паст қарор доштани фарогирии кӯдакон ба зинаи таҳсилоти томактабӣ ва дар сатҳи зарурӣ ҷалб нагардидани соҳибкорону сармоягузорон барои бунёди муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ ва томактабӣ ҷой дорад. илова бар ин масъалаҳои дар ҳолати садамавӣ қарор доштани бинои 114 муассисаи таҳсилоти умумӣ ва таъмирталаб будани бинои 89 муассисаи таҳсилоти умумӣ, дар 3 баст фаъолият намудани 8 муассисаи таҳсилоти миёнаи умумӣ ва нарасидани кадрҳои омӯзгорӣ низ ҳанӯз ҳалталаб боқӣ мемонад. роҳбарияти вилоят, шаҳру ноҳияҳои он ва вазорати маориф ва имрӯз зарур аст ки ҷиҳати ислоҳи саривақтии камбудиҳои мавҷуда тадбирҳои мушаххас карда шавад. аз ҷониби кормандони кумитаи давлатии амнияти миллӣ ва вазорати корҳои дохилӣ дар асоси нақшаи муштарак рӯзи 17 майи соли ҷорӣ дар 3592 мактаби миёнаи кишвар санҷиши ногаҳонӣ гузаронида раванди таълиму тарбия ва дар дарсҳо ҳозир будани омӯзгорону хонандагон мавриди омӯзиш қарор дода шудааст. дар вилояти Хатлон 1333 муассисаи таҳсилоти миёна санҷида шуда маълум гардид ки 39 000 хонанда дар дарсҳо бе ягон сабаб иштирок надоранд. ҳамчунин 12 000 хонанда бе воситаҳои таълимӣ, яъне китобу дафтар ва дигар ашёи хониш, қариб 12 000 хонанда бо либосҳои ғайри мактабӣ ба даст омаданд. аз шумораи умумии омӯзгорон 810 нафар дар машғулиятҳо бесабаб ҳузур надоштанд. 617 омӯзгор бидуни омодагӣ ва 744 омӯзгор бо намуди зоҳирии номуносиб ба муассисаҳои таълимӣ ҳозир шуданд. дар муассисаҳои таълимии ин вилоят
967 آموزگار حاجی به خوانندگان درس میده. عیناً چنین حالت در ولایت مختار کوهستانی بدخشان، ولایت سوغد، شهر و ناحیه‌های تابع جمهوری از جمله گروهی ناحیه‌های وادی رشت آشکار شده است. از وزیر معارف و این رهبران ولایت‌ها از جمله ولایت ختلان و همه شهر و ناحیه‌ها قطعاً طلب کرده می‌شود که برای برطرف کردن حالت ذکر شده چاره‌های فوری اندیشند و از نتیجهش در مدت 2 هفته به حکومت مملکت حساب دهند. در ساحه تندرستی ولایت نیز یک قطار مشکلات حل طلب از جمله نارسایی 720 طبیب و طلبات موافق نبودن بینای بعضی مؤسسه‌های تندرستی و کم بودن واسطه‌های نقلات طبی مشاهده می‌گردد. برابریت ولایت ختلان و شهر ناحیه‌های آن سپارش داده می‌شود که یک جا با وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی برای برطرف کردن کمبودی‌های جای داشته چاره‌های قطعی اندیشند. حاضرین گرامی، با مقصد استقبال سزاوار جشن 35 سالگی استقلال دولتی در کشور بنیاد و برقرارسازی 28435 انشاءات تعیینات استحصالی و اجتماعی از جمله 6260 انشاءات در ولایت ختلان و نقشه گرفته شده است. به حالت 10 می سال جاری در سراسر کشور بیشتر از 11000 انشاءات جشنی به استفاده داده شده است که 39% نقشه را تشکیل می‌دهند. در ولایت ختلان 2809 انشاءات مورد استفاده بری قرار داده شده است. با 45% نقشه پیش بینی گردیده برابر می‌باشد. اجرای نقشه در یک قطار شهر و ناحیه‌ها از جمله کوشانیان از حساب میانه اجرای نقشه در ولایت 38%، یاوان 29%، جیهون 23%، مومن آباد 25%، کلاب 23%، دنغره 25%، شمس‌الدین شاهین 34% و برجوان 37% کم می‌باشد. برابریت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت و شهر و ناحیه‌های کشور و وزارت و اداره‌ای که مسئول اجرای کارهای آبادانی و سازندگی به مناسبت 35 سالگی استقلال دولتی در شهر و ناحیه‌های کشور تعیین گردیدند، سپارش داده می‌شود که برای اجرای سریع و با صفت نقشه‌های پیش بینی گردیده اینچنین رعایت معیارهای قبول شده ساختمان و صنعت بلند معماری چاره‌های مشخص اندیشند. با استفاده از اشتراک رهبران و فعالان ولایت ختلان، رئیسان ولایت مختار کوهستان بدخشان، ولایت سوغد و شهر و ناحیه‌های تابع جمهوری می‌خواهم یک نکته مهم را تاکید نمایم. همه شما برای برطرف کردن کمبودی‌هایی که روز 9 مارس در ملاقات رهبر دولت با نمایندگان اهل جامعه و خادمان دینی بیان گردیدند و نقشه چاره‌بینی‌های در اساس آن تصدیق شده مسئولیت شخصی دارد. زیرا رهبری و سروری این یا آن شهر و ناحیه یا جماعت شهرک و دیهات به ذمه شما گذاشته شده است. یعنی شما وظیفه دار هستید که مردم را سروری کنید، مشکلات و مسائل حیات ساکنان شهر و ناحیه را سریع وقت حل و فصل نمایید. پیش از همه خودتان تشبثکار و نمونه عبرت باشید و فراموش نکنید که مردم به شما موافق رفتار و گفتارتان، عملتان بها میدهند. در سخنرانی خود روز 9 مارس قریب تمام مسائل حل طلب جامعه، روندهای نامطلوب و خطرناک برای صلح و ثبات، آرامی و آسایش مردم کشور و راه‌های برطرف کردن آنها را بیان نمودند. شما باید در حل این مسائل پیشرفت باشید. مراساکاری و دورویگی و بی‌طرفی و بی‌پروایی نکنید. سبق تلخ بی‌طرفی را مردم کشور
و از همه زیاد ساکنان ولایت ختلان از سر گذرانیدند. ما و شما باید همیشه شکرانه صلح و آرامی را به جا آوریم. مردم از جمله جوانان را برای درست و آبادکاری و سازندگی هدایت و راهنمایی کنیم. برای اجرای وظیفه‌های گذاشته شده و عملی نمودن هدف و نقشه‌های سازنده با همه ساکنان ولایت و به شما راهبران و فعالان هم جمهوری سایه کشاورزی هم ولایت برای کار می‌خواهم. дар қисмати дуюми мулоқот раисони вилоятҳои хатлону суғд, вилояти мухтори кӯҳистони бадахшон ва роҳбарони шаҳру ноҳияҳои вилояти хатлон оид ба натиҷаҳои рушди иҷтимоию иқтисодӣ ба сарвари давлат муҳтарам эмомалираҳмон ҳисобот доданд ва зимнан ба онҳо доир ба ҷонок намудани корҳо дар самтҳои гуногуни фаъолият супоришҳои дахлдор дода шуд. ҳар як сафари шумо ҷониби олӣ ба вилояти хатлон аҳамияти хоси таърихӣ дошта, омили рӯҳбаландии мардум ва болоравии сатҳи зиндагӣ ва ташаббусҳои навбанави сокинон ва соҳибкорони ватандӯст мегардад. бо истифода аз фурсати муносиб сипосу эҳтироми самимии сокинони вилояти хатлонро ба шумо пешвои муаззами миллат барои таваҷҷӯҳу ғамхориҳои доимӣ дар рушду пешравии ин минтақа кишвар мерасонам. аҳли заҳмати вилояти хатлон дастури супоришҳои шуморо ҷаноби олӣ ки дар паёми навбатӣ ба маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон ва зимни сафарҳои кориятон ва шаҳру ноҳияҳои вилоят ироа намудед, дар меҳвари фаъолияти худ ҳамчун афзалияти асосӣ қарор дода, баҳри иҷрои босифат ва саривақтии онҳо бо истифода аз тамоми имконатҳо чораҷӯӣ намуда истоданд. ба шумо абармарди бузурги сиёсат, ҳомии давлату миллат ва нусратбахшу раҳнамои мардуми мамлакати соҳиб истиқлоламон меҳру муҳаббати беандоза, иродат, садоқат ва миннатдории сокинони вилояти суғди бостониро оид ба дастгирии ҳамаҷониба ва таъмини рушди соҳаҳои иқтисодию иҷтимоии вилоят баён менамоям. мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти суғд дар моҳҳои январ апрели соли 2024 ҷиҳати дар амал татбиқ намудани сиёсати хиратмандонии шумо муҳтарам ҷаноби олӣ ва баҳри иҷрои дастуру супоришҳое ки аз паём ба маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, маҷлисҳои ҳукумати мамлакат ва сафарҳои корӣ ба шаҳру ноҳияҳои вилоят бармеояд, тадбирҳои заруриро роҳандозӣ намуд. бо камоли эҳтиром, самимона садоқату вафодории худро ба сиёсати хиратмандонаю дурандешона ва созандаи шумо муҳтарам ҷаноби олӣ иброз намуда, бо шукргузории қалбӣ ба шумо барои ҳидоятҳои ғамхорона ва дастгириҳои ҳамаҷониба ҷиҳати рушду равнақи бемайлони вилоят аз номи мардуми заҳматписанди он изҳори сипоси бепоён менамоям. бо қаноатмандӣ бояд зикр намуд ки бо шарофати соҳиб истиқлолӣ ва роҳнамоии мушфиқонаи шумо пешвои муаззами миллат дар доираи 4 ҳадафи стратегӣ аксарияти кулли мушкилоти вилоят алу фасли гардида, сатҳи зиндагии мардум ба маротиб боло рафт. бадахшониёни ватанпарвару миллатдӯст чун дигар миллатони худ боварии комил доранд ки таҳти роҳбарию роҳнамоӣ ва ҳидояту сиёсати оқилонаи пешвои фидокору созанда ва ватанпарасту миллатдӯсти хеш дар масири интихоб намуда устуворона қадам зада қуллаҳои нави созандагиро фатҳ хон намуд. зимни ҳисоботи раисони вилоятҳо ва суолу ҷавобҳо сарвари давлат муҳтарам эмомалираҳмон ба ҷамъоварии саривақтии ҳосили ғалладона ва васеъ ба роҳ мондани кишти такрорӣ, зиёд намудани захираҳои давлатӣ ва содироти меваю сабзавоти барвақтӣ ба хориҷи кишвар таваҷҷӯҳи зиёд зоҳир намуданд. ба масъулини дахлдори сатҳи ҷумҳуриявию вилоятӣ оид ба ин ва дигар масоил, аз ҷумла барои дарёфти роҳҳои паст кардани сатҳи обҳои зеризаминӣ, таъмини кишоварзон бо оби полезӣ, таъмири пойгоҳҳои обкашӣ, андешидани чораҳои таъхирнопазир ба хотири пешгирӣ аз оқибатҳои ногувори офатҳои табиӣ,
баланд бардоштани сифати сохтмону таҷдиди роҳҳои мошингард ва нигоҳубини дурусти зербинои нақлиётӣ супоришҳои мушаххас доданд. ҳамчунин зарурати иҷрои босифати супоришҳои дарвохӯрӣ бо намояндагони фаъоли аҳли ҷомеа ва ходимони дин дода шуда, аз ҷумла доир ба таълиму тарбияи дурусти насли наврас ва пешгирӣ аз фирефта шудани ҷавонону наврасон бо афкори таассубу тунгароии динӣ таъкид гардид.